أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثلة من الأولين وثلة من الآخرين. وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم. إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم. وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أو آباؤنا الأولون. قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم. ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون. صدق الله العظيم. سورة الواقعة ویشتما سپارہ یوکم سلویختم آیات. ثلة من الأولين وثلة من الآخرين. ثلة من الأولين پا اولینی خلقو کے با یو لوی ڈلوی ثلة یو لوی جماعت بوی. وثلة من الآخرین او پا آخر خلقو کے با یو لوی ڈلو لوی جماعت بوی. اولین نا مراد دا حضرت آدم علیہ السلام نا ترزمنگ دا پیغمبر علیہ السلام زمانے پورے دا تمام خلق دا اولین دی. اور دا پیغمبر علیہ السلام دا زمانے نا والا تر دا قیامت دا رد پورے چھ سمر مخلوق پیدا کیے گی نو دا آخرین دی. نو پا دا اولو ڈالو کے نیکان خلق مقرب وو او پا دے اخیرو کے بہم وی. اصحاب الیمین متقیان دا دی تعداد پا پخوانو امتون کے وو او یوازی دا پیغمبر علیہ السلام پا امت کے ہم متقیان و تعداد گن دے. اصحاب الیمین متقیان پا تمام امتون کے مخ کے دیر وو او یوازی دا پیغمبر علیہ السلام امت کے ہم متقیان شتا. نو پدی صورت کے دا پیغمبر علیہ السلام دا امت فضیلت بیان شو کہ 1,24,000 پیغمبران دی. داغوی پا شریک بانے چا سمر خلق دی نو یوازی دا پیغمبر علیہ السلام دا امت نیکان دا دغی طولو نا کم بنوی برابر بی. اگرچہ دا دے امت زمانہ دیر مختصر دا خو نیکان بزرگان دا دغی طولو پا شریکا برابر ویبا کم بنی. دا دین علاوہ دے سلطن کے دا گنجائش ہمشتا کہ دا سلطن آخرین
پتعداد کی دا اولنون زیادی. ثلۃ من الاولین دا 1,24,000 پیغمبرانو تمام بزرگان امتیان نیکان بزرگان اغد کم وی او یواد دا پیغمبر علیہ السلام دا امت دا ثلۃ من الاخرین دا دی پی ورزیات وی. لکہ حدیث مبارک کے راغل دی کہ دا جنت کے شپک شل صفون دی، نو پا شپک شل صفونو کے اتیا صفون یواد دا پیغمبر علیہ السلام دا امت تی، او سلویخ دا باقی ماندہ 1,24,000 پیغمبرانو پشریک امتیان دی. نو دا آغی طول مجموعینا دا امت یوازی دو چند رازی. او کدا ثلۃ من الاولین او ثلۃ من الاخرین دا دوال ڈل ڈل دا یوازی دا دی امت ذکر شی. لکہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرمائی کہ پیغمبر علیہ السلام فرمائی ہما من امتی دا ثلۃ من الاولین دا یو دیر وی جماعت دا اولو دام زما دا امت تے، او ثلۃ من الاخرین دا آخری یو لوی ڈلا دا ہم زما دا امت تا. ہما من امتی اولین آخرین طول یواد دا پیغمبر علیہ السلام دا امت دو طبقی دی. نبیاتین ثابتی کی کہ سابقین اولین صحابہ کرام اور تابعین وغیرہ دی. اور دا دغس بزرگانو نبا دا امت پا یو ٹیم کے محروم کی گی نا، اگرچہ پا آخر کے بدا کم وی خو نیکان خلق متقیان اولیاء کرام دا دے امت پا اول کے پا آخر کے پا منز کے ہر زمانہ کے دا پیغمبر علیہ السلام امت کے با اولیاء کرام وی. دا پیغمبر علیہ السلام دا امت یو طبقہ یو زمانہ با ہم دا اولیاء کرام و نخالی نوی. اصحاب الیمین بخامخا پکی وی. معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ پیغمبر علیہ السلام فرمائی کہ زما امت کے یو جماعت ہمیشہ پا حق بانے بقائم بھی، اور دا زرگن مخالفتن باوجود اوی با پرشد و ہدایت بانے کار کئی، اور دا خلق مخالفت با دغ بزرگانو تا حس نقصان نرسی تردی چی قیامت براشی او دا امت بزرگان دا با پخپل ڈیوٹے باندیوی. نو دا پیغمبر علیہ السلام امت یو طبقہ ہم دا نیکانو بزرگانو نخالی ندا. ثلۃ من الاولین یو لو یڈل دا اولنو خلقنا وثلۃ من الاخرین او یو لو یڈل دا اخرو خلقنا. دا اولنی چی دا آدم علیہ السلام نا تر پیغمبر علیہ السلام پورشی دا کم ثلۃ من الاولین، او ثلۃ من الاخرین دا اخری امت یا دا اول ڈل ہم دا لو یڈل دا نیکانو دام دا پیغمبر علیہ السلام دا امت، او دا اخیر ڈل دا نیکانو خلقو دا ہم دا پیغمبر علیہ السلام امت. واصحاب الشمال ما اصحاب الشمال او دا گس طرف مرگری ما اصحاب الشمال سناکار خلق بد قسمت خلق دی. اصحاب الشمال دا گس طرف والا دوزخیان فی سموم وحمیم دیبا پا گرم اور کی وی، فی سموم دا اور پا گرم ہے کہ بوی دا اور دا لمبا چی پا برا لار شو تو پا کیوی اغن برنے لمبا اسموم دی. وحمیم او پا یشیدل ابو کی بوی کل دا اور پا لمبو کی بوی نو کل پا یشیدل ابو کی وی. وظل من یحموم او دا دوزخیان کس طرف والا ظل من یحموم دی با پدا سے سورو کی وی. یحموم چی اغبا دا لگو ڈک وی، چرتا دا اور پا لمبو کی دی او چرتا پا لخرو کی دی. لا بارد ولا کریم نبا یخوی و نبا عزت والا وی.
دا دوزخ دا اور نه یو تور لوخړه لوګي بخیلی نو په دغه سورو کې به وي چې پاغه کې جسمانی راحتم نشته او روحانی راحتم نشته هیڅ قسم آرام پکې نشته ری نه یخواله ری نه پکې عزت دی خوار او ذلیل بی انهم كانوا قبل ذلك مترفين بے شک دوی کانو قبل ذلك دا دے وقت نمک کے پا دنیا کے مترفین آسود حال و خوشحالو وكانوا يصرون على الحنث العظيم ودوی يصرون چه اصرار کو او دوام او زدی کو على الحنث العظيم پیولوی گناہ باندے شرک و کفر کے اختو پا تکذیب دا پیغمبرانو کے لگیو پا دروغ قسم نبی خولل چه پس دا مرگ جمدن نشتا دے کافر و بویل پا دنیا کی وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ قسمون خولل پا اللہ کلک کلک قسمون چه لا يبعث اللہ من يموت اللہ چه کم خلق مڑکڑی دینو بیا بے بالکل جمدی کئینا پس دا مرگ جمدن نے انکار کو وَكَانُوا يُصِرُّونَ عَلَى الْحِنْثِ الْعَظِيمِ ودوی چه پیو عظیم گناہ باندے بے اصرار و ہمیشہ والی کو وَكَانُوا يَقُولُونَ دے دوزخیانو دے کافر و بویل پا دنیا کی اَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا آیا پکم وقت چه منگ مرشو وَكُنَّا تُرَابًا او منگ خوری شو وعظاما او اڈوکی شو اِنَّا لَمَبْعُوثُونَ آیا منگ با بیاد قبرون نرا پورتا کولی شو او آباؤنا الاولون آیا زمان پقوانی پلار نکو نبن بیا جم نکیگی ویدا خبر زمان دماغ تنرازی چمنگ مرشو اڈوکی شو زری شو خوری شو منگ و زمان پلار نکو بیا جم نکیگی دا زمان عقل ناخلی وَكَانُوا يَقُولُونَ دوی بویل اَإِذَا مِتْنَا آیا پکم وقت چه منگ مرشو وَكُنَّا تُرَابًا او منگ خورم شو وعظاما او اڈکی شو اِنَّا لَمَبْعُوثُونَ آیا منگ بیارا پورتکولی شو دا قبرننا منگ بیا جم دکیو او آباؤنا الاولون آیا زمان پلار نکو اولنی اغبم جم نکیگی قل ان الاولین والآخرین لمجموعون الى میقات یوم معلوم قل پیغمبر علیہ السلام تو فرمایا ان الاولین والآخرین کہ بے شک اولنی خلق او آخری خلق باب آدم علیہ السلام نوالا تر قیامت اخیری وقت پورے اولنی اخیرنی ٹول لمجموعونا دا ٹول برا جمع کی دن کیوی الى میقات یوم معلوم دا غی خاص رد وعدی تبرا جمع کی گی میقات وقت اگا وقتا یوم معلوم دا غی معلوم رد وقت برا جمع کی گی کہ اگا دا قیامت رد دا اللہ پا علم کی مقرر دا ثم انکم ایوہ الضالون بیاتاسو اے گمراہانو المکذبون اے نسبت دا دروغ کون کو اے مکذبین او ضالین گمراہانو انتم تاسو لآکلون من شجر من زقوم تاسو بقوڑون کیے من شجر دوننا من زقوم دا زقوم دوننا بقوراک کوئے فمالئون منها البطون پس تاسو بڑکون کیے دا دے زقومنا البطون گیڑے ثم انکم ایوہ الضالون المکذبون بیاتاسو اے گمراہانو نسبت کون کو دا دروغو
لآکلون خوڑن کی بے تاسو من شجر من زقوم دا زقوم دا ونی نبا خوراک کون کی پا دنیا کے زقوم جدا شیرے او پا دوزخ کے چکم زقوم دے اگا جدا شیرے دا دنیا زقوم خوبا بندہ اخوڑی شی خدا آخرت زقوم دا دوزخ زقوم سو خوڑی نشی پڑے زور بے والا ورکی چی خام خی وردن نکی دے خیٹی تا نو دننا بیا اور پیدا کی دا زقوم پا اور دا اور نزیاد تو پیدا کی کلمے با والا خوری او دردی بے والا او توبم پا کیوی تند با سر دیر زیاد پیدا کی گی فمالئون منها البطون بیا بتاسو ڈکا ان کی ہے دا دے زقوم نگیر اخفلے فشاربونا علیہ من الحمیم پس بیا بتاسو سکن کی ہے پا دے زقوم بانے من الحمیم دا جہنم گرم یشید لے اوبو سنگ بسکن کی فشاربونا شرب الہیم دا سے بسکن کی ہے لکا تگی اخچ سنگ پا اوبو باندے ورزی دا خان چی دا گرمین تگی شی تندے والی نو پا اوبو ورشی نو پا یو خلپ خلپ باندے غوبو راکا گی گیر ڈکا کی دا سے بدا دو دخیانم دے اوبو لورشی خود اگا اوبو دومرا گرمی چی دا غی پا بلاس باندے دا مخ سرمن ویلی کی گی او چی پا زور والا گوٹ ورکی نو دننا چلالی شی دا غوبو نو دن کلمی ویلی شی و لاندے باتے اوبے گی فمالئون منها البطون فتاسو بدک ان کی دا دینا گیڑے فشاربون علیہ من الحمیم فتاسو بسکن کی پدے بانے گرمی شیدل اوبو فشاربون شرب الہیم فتاسو بسکن کی شرب الہیم پشانت دتگی اخو هذا نزلهم یوم الدین دا با میل مستیاد دویوی یوم الدین دا قیامت پرز باندے دا قیامت دا روزی دا کافر دا میل مستیادا سنگا چی پا دنیا کے غلط کردار باندے وقت تیر کرے دا قسم میل مستیاد قیامت کے بہت ملاوی گی نحن خلقناکم فلولا تصدقون اللہ فرمائی نحن خلقناکم من تاسو پیدا کرے فلولا تصدقون تاسو تصدیق والے نکوئے اول وار اللہ پیدا کری دی مخلوق نو پدویم ظل باندے پیدا کول داؤم دا اللہ قدرت کی دی او دی بوی اذا متنا وکننا ترابا وعظاما انا لمبعوثون من بیان جمدی کیگو نو ولد دی تصدیق نکوے نحن خلقناکم من پیدا کریے تاسو فلولا تصدقون نو تاسو تصدیق ولی نکوے دا دی خبر چے پس دا مرگ جمدن حق دی ولی نمانے امانے افرائیتم ما تمنون مالا خبر را کے تاسو ما اغا تمنون چے تاسو کم منی پرحم کی ور اچوے تمنون منی پرحم کی ور اچوے انتم تخلقونہو آیا تاسو داغین پیدا کول کوے ام نحن الخالقون او کمن دا اغین پیدا کون کیو پدا گدے کہ مور پلاتا علم نشتا داوی پا کسا وس او قدرت نشتا ومنی رحم تو رسیدا داغین یو خشتا انسان پیدا کول اللہ ویدہ زما کار دے نحن الخالقون من پیدا کون کیو نحن قدرنا بینکم الموتا من انداز کرے دے بینکم الموتا ستاسو ترمنز مرگ وما نحن بمسبوقین او نیو منگا عاجز على ان نبدل امثالکم پا دی خبر چستاسو پشانتے پا بدل کے نور پیدا کو نحن قدرنا بینکم الموتا من انداز کری دی بینکم الموتا ستاسو ترمنز مرگ دا مرگ دا جن او دا مرگ اختیار اللہ سر دی دا پیدا کولو دا وفات کولو اختیار اللہ سر دی اللہ تا حس ام مشکل لدی
نحن قدرنا بینکم الموت من اندازه کړی دي ستاسو ترمنځ مرګ وما نحن بمسبوقین نیو منگ عاجز چه منگ نسوک سبقت اکی را نروان دی شو منگ رست شو منگ ستڑی شو اللہ وی ستڑی کے گمنا کمزوری کے گمنا عاجز کے گمنا وما نحن بمسبوقین على ان نبدل امثالکم منگ نیو عاجز دا دی خبرنا على ان نبدل چه پا بدل کی روڑو امثالکم ساسو پشانت نور خلق را پیدا کو نور دینا من عاجز نیو دا مرگ دا جن اختیار اللہ سر لی وقتو مقرر کری دی نو دے کے اشارہ دا دیب خبرتا چه بندت پخپل بقا کے آزاد میں چه تا دنیا ترالے و پخپل خوخ راگلے و پخپل خوخ چه سکے ناغبا کے پخپل بقا کے تا آزاد و خود مختار نہیں بلکہ ستا بقا یو خاص وقت پورے دو اگا وقت اللہ مقرر کرے دی ما نحن بمسبوقین اللہ فرمائی چی زمن پا ارادہ بل سوک سبقت نشی کولے چی زمان یو ارادی او یو بندہ یو مخلوق زمان مخکش و بلشانت کارو کی زمان پا ارادہ بانے سوک غالب شدا کار نکی گی نو اللہ وی زچ سکو مغا کی گی تچ سکو لغارے اغا نکی گی جزا سکو اغا بکی گی نو من عاجز نیو ان نبدل امثالکم جستاسو پشانت نور مخلوق پیدا کو ستاسو پزے ستاسو پشان نور مخلوق پیدا کو تاسو لری کو وننشئکم فیما لا تعلمون او پیدا کو تاسو فیما پا اغی شکل کے لا تعلمون چی تاسو تا پتم نلگی گی دا دے یو مطلب دام کی دیشی چی تمہیں پیدا کرو دیر خشتا انسان ارسوک دا تگوری دا دیر کلی ہو چی کل تو وفات شی او تا دے ازمک تو رسے گی نستا دا خشتا شکل صورت ختم شی بیا کسمو دا پس قبرو کتی جنو پاگے کے غوخ و سرمن اڈوشتر نا او سموده پس تش اڈو کی پراتی او بیا چه نور موده تیر شی نو بیا دغه دے کستا اڈو کی خزره زره شو و تش خور پراتی دی نور اسم نشتره کیا تا پتم نلگی گی نو وننشئکم فیما لا تعلمون منگو پیدا کتا سو پدا سی شکل کی تا تا پتم نلگی چه تب خوری کے گے ہم تب زره زره کے گے و زره با معلومی گیم نچه دا انسان خور دا که عام خور دا دا مطلب کی ریشی و دا مطلب کی ریشی کہ وننشئکم من تاسو پیدا کو فیما پا اغی شکل کے لا تعلمون چی تا تا پتہ لگی نا اوسانے شکل لے دا انسان لے او لگ وقت پس دا نخر جوڑ کم نا سوے نشی بیزو دا نا جوڑ کم خندیر دا نا جوڑ کم لکا پخوانو قومنو نا اللہ بل بل شکل جوڑ کرے دے دا عذاب دا پارا دام کی ریشی کہ اللہ تعالی کانے جوڑ کی اللہ جوڑ کری دی راشی دخپل بد عمل پا وجہ دا بعض خلقو نکانی جوڑ شوی دی کانی شو جمادات تینا جوڑ شو دا بیت اللہ پا خواہ کی دو کسانو آصاف او نائلہ نمیو یو خضو یو سڑی بدکاری اکو اگا ساتھ تے خدای پاک کانی جوڑ کر یو بیا خلقو یو صفا سرکی خود و بلی مروا سرکی خود دا عبرت دا پارا چی دا بیت اللہ پخوا کی بیادبی کرو دا حالی شو کانی شو سو وقت پور خود خلقو عبرت غشتو خو شیطان بیا خلقو تی دا خدایان دی اگا زناکارو تی بیا دا نسبت شیطانو کا نو کلا کانیم جوڑی گی کلا بزوگان خنزیرانم جوڑی گی وَنُنْشِئَكُمْ فِي مَا لَا تَعْلَمُونَ او منگ عاجز نیو دا دینا چه پیدا کو تاسو فیما پا اغی شکل کے لا تعلمون چه تاسو تا پتہ لگی گی نا وَلَقَدْ عَلِمْتُمُ النَّشْأَةَ الْأُولَى
پتاقیق سر تاسو تا معلوم دی النشأة الاولا اولوار پیدا کول رومبانی در پیدا کی دل تاسو تا معلوم دی نو دی رومبانی پیدایشتا گورا نو دویم دل پیدا کول پی قیاس کا فلولا تذکرون پس ولی نیادوے تاسو ولی زان نپویوے سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين فسبح باسم ربك العظيم صدق الله العظيم. سورة الواقعہ ویشتما سپارہ 63 نمبر آیات. افرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون. افرأيتم ما تحرثون مال خبر راکے آغا سیزونا چی تاسوی کرے انتم تزرعونه ایدا تاسو زرغنوے ام نحن الزارعون او کمنگے زرغنون کیو. پظاہرہ زمکہ کے تخم تاسو آچوے او پا دے زمکہ کے دننا دا دے تخم پرورش سوک کئی دا دے زمکہ نے بہر سوک رو باسی یو اللہ. بیا دا مزیدار فصل چی پزمک اخکاری دا چا جوڑ کرے دی دا اللہ. افرأیتم ما تحرثون خبر رائے کہ اغس چی تاسوی کرے انتم تزرعون آیا تاسوی زرغنوے ام نحن الزارعون او کمنگے زرغنون کیو. لو نشاء لجعلناه حطاما لو نشاء کچر من غوارو لجعلناه حطاما من با اگردو دے فصل لرا زرے زرے فظلتم تفکہون پس طول رض بیاتا سو خبری کوئے چے انا لمغرمون من خطاوانی عنشو بل نحن محرومون
بلکہ من خو بے نصیب محروم شو. فصل پیدا شو دا دین رست حفاظت سوک کئی دا فصل طالب باقی سوک ساتی ستا پا کار و پا فیدے سوک راولی دا یو اللہ. اللہ فرمائی کہ پا دے بانے آفت و مصیبت راولم یو سات کے بدا طول فصل للتس نسکم. نبیابا حیران پریشان ناسے ایو بل سر بخبرے کہ چیزا من خود دیر نقصان شو. نقصان سو بلکہ من خود مال و جاندار سیز نخلا شو. سرو مل طولم بیلن حیث پکار رانا لگ. لو نشاؤ کچر من اغوارو لجعلناہ حطاما من با اگردو دا فصل حطاما زرے زرے پخپو کے دل کلے شوی میدہ شوی بے اگردو فظلتم تفکہون پس طول رز بتاسو خبر کون کے خبر بکوے یو بل سرا سبوائے انا لمغرمون بے شک من خود تاوانیان شو قرضداری شو دادل فصلون خراب شو حیث منک تاوانیان شو بل نحن محرومون بلکہ من خود محروم و بے نصیب شو اچھے سپی لگی دل غیم و نکرل تول تاوان شو. افرأیتم الماء الذی تشربون مالا خبر راکے اغو بچتاسو اس کے الماء الذی تشربون اغو بچتاسو اس کے انتم انزلتموه من المزن آیا تاسو دا اوریزنا را تو یون کے دا اوریزنا نازلون کے تاسوے ام نحن المنزلون او کمنگ نازلون کے لدے ابویو. اللہ وی باران کول زما پا دست قدرت کی دی دزمک پا خزانوں کے در لعب منگ جمع کون کیو تو ابزان لجوڑو لے شے نیش جوڑو لے کہ عبادت ٹولے اللہ پہ یوزل نازل اکڑے سنبھالو لیم نشے. افرأیتم الماء الذی تشربون مالا خبر را کے اغوبو چتاسو اس کے انتم انزلتموہو آیا دغ عبادت تاسو نازلون کیے من المزن دا اوریزنا ام نحن المنزلون او کم منگ نازلون کیو دے. لو نشاؤ جعلناہ اجاجا کچر من اغوارو دا اببد تترخیکو فلولا تشکرون پس تاسو ولی شکریانا ادا کوئے. دا خواگی ابدر اللہ نازل کری دی کہ اللہ ادر تروی و تریخی و پکا کی ستا دسکلن ہے اوبا سنو بیا بزان لسو کی کستا دا پٹو پکارے نراولی تیزابیت پکی در لپیدا کی نو پٹے بدے پی تباشی نو ولی احسان نمانے چا ستا دسکلو دی ستا دا حیواناتو دسکلو دی ستا دا پٹو اوبو کولی دی. لو نشاؤ کچر من اغوارو جعلناہ اجاجا من با اگرزو دا اوبت رکھے فلولا تشکرون پس ولی شکریہ نہ ادا کوئے وہ ادا کے شکریہ. افرأیتم النار التي تورون مالا خبر را کے اگا اور چتاسوی بلوے النار التي تورون اگا اور چتاسوی بلوے انتم انشأتم شجرتها آیا تاسو دا دیدا اولی زرغلی کری دی تاسو پیدا کری دی دا کم خشاک چس وزے دا دیدا اونا تا جوڑا کری دا انتم انشأتم آیا تاسو جوڑی کری دی شجرتها دا دیدا اولی ام نحن المنشئون او کمنگ دا دی پیدا کون کیو. عربو کے بعضی ونی داسی دی چی تکشنی ونی وی او لکہ دا مسواک بشانت براغینا
لخت را کٹ کی او یو لخت چی دا بل لخت سر یو دے کی دا سے اور بلی لکتیلے چی دا ڈبی سر رگڑو شو دا غین لمبا کی گی دقا سے اور بلی نو دا اونا چا پیدا کرلا دا اللہ پیدا کر او دا عام اونا چی تاسو دا غی شاخ تراشیو کے او خشاک اچھو بیا بلے دا اونا در لچا پیدا کر اللہ نحن جعلناها تذکرة ومتاعا للمقوین نحن جعلناها منگا گرزول دادا تذکرة یو یاداشو دا اور چی دا دے اون نجوڑ شو نو دا اور یو تذکرہ دا دا دوزخ دا اور بتاتا دا دوزخ اور یاد کی دا دوزخ اور ریر زیاد گرم دے او دا طول دنیا اورون چرا جمع کی او یایم حسین جوڑی گی کہ دا دوزخ دا اور نا یو بندرہ اویستی شی او دا دنیا پر اور کے وروا چوڑی شی نو خوب با ولور شی دا اور با تا آرام دہ کار شی دا خودیر یخ دے دا دوزخ کا دومرا گرم دے چی دا دوزخ دا اور روزی دا دنیا اور کے وروا چی نو خوب با ورشی نحن جعلناها تذکرتا منگا گرزولی دے دے اور لرا تذکرتا یو یاداش دا جہنم دا اور ومتاعا للمقوین او دا فیدے اغشتو دا پارا دا مسافرو پسنگلونو کے پدشتو کی مسافر روانی نو دا دے ونو دا دے شاخونو نا دیر فیدہ اخلی خصوصاً پا جم کی زان تا لمبو کی و زان پہ گرم کی نو دے آیاتونو کے زیب پا دیتا پوسشو کہ انتم تزرعونہو دا فصلون تاسو زرغنوے ام نحن الزارعون کمنگے زرغنو دا او بچے دا اسمان نرازی انتم انزلتموه من المزن تا دوریہ دل تاسو را نازل کری کہ نحن المنزلون منگ نازلون دا اور دے لنا خشاک دا اونے تاسو پیدا کری دی کہ منگ پیدا کری دی نو ارزے کے تپوس دے نو دی آیاتونو سرا ہر تپوس چراغی نو مستحب دی چتو ہوئے چے بل انت یا رب نا منگ ندی کرے بلکہ پروردگار دا تا کری دی دا فصلو نرالا تا پیدا کرلی دا اوبق وگے تارا کرلی ونے تا پیدا کرلی دا ارسرالا تا کری منگ ندی کرے بل انت یا رب نحن جعلناها تذکرتا منگر زولد دا اور دا دنیا تذکرتا یو یاداش دا اخرت دا اور دا انہیں یاد در کئی در لا ومتاعا للمقوین او دا سامان دا فیدے دے للمقوین مسافر دا پارا فسبح باسم ربک العظیم پس پاکی بیانوا دا نم دا خپل رب جاگا دیر لوے دے دا خپل رب تعظیم بیانوا پاکی بیانوا فلا اقسمو بمواقع النجوم پس دا قسم خرم اللہ وی قسم خرم دا عربی دا محاوری مطابق دا لام زیادی وی نفا اقسمو قسم خرم یا چکم بندہ یو خبر کئی نبل بندہ و تا قسم خوری کہ دا تو کم خبر کینو حقیقت دا سے ندے لا دا سے ندا اقسمو زدت قسم خرم بمواقع النجوم دستورو پا پٹے دو باندے کہ دستور پریوزی ڈوبی گی
لا والله دام دا عربو یو طریقہ دا لکه پختانه چوی نه قسم دی نه قسم دی، نو دا نه لفظ پکی وی، نو دا شانتی عربو وی لا والله، نو دا لا پکی زیادی دی. یا لا حاجت الى القسم ولكن اقسمو، حاجت نشت قسم تا خو بیام دا تا قسم کم چی یقینو کا. فلا اقسمو بمواقع النجوم، پس قسم خرم پا پریوتو دستورو باندے، بمواقع النجوم، مواقع دستورو دا ڈوبیدو زے یا دستورو دا ڈوبیدو وقت. نو دستورو قسم شوے دے کہ کم وقت کی ڈوبے گی. والنجم اذا ہوا، دغه ځای کې په دستوري په ډوبېدو قسم دی. نو دا ستوري چې ډوبېږي نو د اسمان د لمنې نه انقطاع راځي، کټ کېدلې راځي، بیا ډوبېږي. او دغه وخت کې د ده د فنا مشاهده کېږي. نو دے کہ دا اللہ قدرت معلومی گی چی گورا پا دی استوری فنا رازی، دا دا عبادت لیق ندے دا استوری، دے اللہ تا محتاج دے. مواقع دا واقع کے دو زیتم ویلی کی گی. نو دا پیغمبر علیہ السلام پزلے کے چی آیاتون نازلی گی، نو دا پیغمبر علیہ السلام پزلے باندے قسم دے. فلا اقسمو بمواقع النجوم، نجوم یو خستورو تا وی او حسی تا امیلی کی گی. نا قرآن آیاتون دا حسی دی دا پیغمبر علیہ السلام ذرا مبارک ترازی. بمواقع النجوم، قسم خرم پا پریوتو دا ستورو باندے، یا پا وقت دا پریوتو دا ستورو، یا پا آیاتون چی دا پیغمبر علیہ السلام پزل مبارک کی رازی. وَإِنَّهُ لَقَسَمٌ لَوْ تَعْلَمُونَ عَظِيمٌ، بے شک دا یو قسم دے لو تعلمون کتاسو پہ پوئے گئے نو لقسم عظیم، دیر لوے قسم نے. انہو لقرآن کریم، بے شک دا قرآن عزت والا نے، قرآن کریم، قرآن عزت من نے. فی کتاب مکنون، پا پوشیدہ کتاب کرے کہ لوح محفوظ نے. قرآن لکل شوی دے فی کتاب مکنون، پا اغی کتاب کے چاگا پا پردہ کے دے لوح محفوظ دے. لا یمسہو الا المطہرون، نمسکی دے لرا مگر پاک، مطہرون پاک کرے شوی. فرشتی دغی کتاب لا مسکی، لا یمسہو الا المطہرون. دے کتاب ترسینا مگر پاکیزہ. لوح محفوظ تا سوکورتلی نشی، مسکولی نشی. مراد تدارے کہ پاک فرشتے اغوی لوح محفوظ ترسی، او دا مسنا مراد لاس ورولن لری. لا یمسہو لاس ورولن معنی نشولا لی دیکھ، بلکہ دے دے کہ دا مجازی دی، لازمی معنی و مجازی معنی اغشتی شی. یعنی لوح محفوظ کے لئے کلی شوی مضمون باندے خبر دل دا چا کار دا پاکو فرشتو. لوح محفوظ دا پلاس مسکی گی نا. یو مطلب ادا شو کہ پا لوح محفوظ کے لکلی شوی مضمون داغے اطلاع فرشتو تکی گی. اور دویم مطلب ادا لے کہ دا قرآن پاک چی دینو دیل لاس سوک نو وروڑی، مگر اگر سوک بلاس وروڑی چی اگر پاک نی. نو مسا پا دے کہ حقیقی معنی باندے دا لاس وروڑل. لا یمسہو الا المطہرون،
دیل لاس نوروڑی نمسکی مگر پاکیزہ. مطہرون مراد سوک دی؟ بعض وی دا صحابہ کرام تابعین وغیرہ دی، بعض وی دا فرشتی دی، بعض وی دا گناہ نہ پاک، او بعض مفسرین وی لا یمسہو دا ہو ضمیر قرآن دینا مراد دا لکلی شوی کتاب دی کہ دا زمان ستاسو لاس کرے دا کتاب. اور مطہرون نا مراد اگا خلق دی کہ دا ظاہری نجاست نا پاک دی. ظاہری نجاست وڑا بے اودسی لوے بے اودسی پکی نشتا نو پاک دی دے بلا سوروڑی. او معنوی نجاست دا اغیر بم پاک دی، ظاہری او معنوی وڑا بے اودسی لوے بے اودسی دا پکی لی. او دس چار دام یا غسل دا بے کری، حیض نفاس جنابت دا بنوی. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چے پکم رز مسلمانے دو نو دا خپل خور او دا اوخی کور تا ورغلیو، اوغی پا کور کے سورت طه تلاوت کو. غدے ورغلے اغی اغا لکلی مضمون پٹ کو حتا پائی شو روش لوال تکولو شو او آخر کے بیازل نرم شو. وی ما توخے چے دا تاسوے خور و تویت دے وقت کے پاک نے زان پاک کنالے بتنا اللہ سورولے دیلا. نو عمر فاروق پا غسل کول مجبور کو وی غسل کا نراش دیل اللہ سورولا دیا والا غا کاغذونا چے پکم لکلی شو ناغے والا ورکل. مدے دے نا معلومی کی چے بے اودسا پا جنابت کے پا حیض کے بے اودسے کے چکم بندئی اب دے لاس نوروڑی. حدیث مبارک کے راغلی دی پیغمبر علیہ السلام فرمائی لا یمس القرآن الا طاہر، نب لاس وروڑی دے قرآن تا مگر طاہر پاک بندہ چے با اودس ہوئی بے اودس نوی. نو لاس ورولو دا پار شرط دارے چے تب پا اودس کیے، او کبھی اودس ہے لاس ورولے نو گناہگارے گی. نو ظاہری نجاست با دربانی نوی، باطنی نجاست دے دربانی نوی، حیض نفاس وغیرہ. دا قرآن شریف دے گتو تا چے کم کپڑا اچولی شوی دا وسر گنڈلی دا. قرآن شریف گتو تا کم کمیس غندی ورا چولی شوی دی نو دا دے سر گنڈلی دی دی لبم بے اودس لاس نوروڑی. البتہ کم کسوڑا چی دا قرآن شریف پکی کی خودی شی لفافہ غندی چی دا قرآن شریف بند کی و بیا پاگی کی گدے نو اگی کسوڑی لاس وروڑی شی. ادا قرآن شریف نے جدا دا اور دا گتی سر چی گنڈلے دے دا قرآن شریف حکم کرا دی دے لاس نشی وروڑی. کم درستخانو سے پوٹی کے انغس تیری اگی لاس وروڑی شی و چی دے گتی سر یو زیر نو دے دا کپڑے لبم لاس نو وروڑی. او کہ یو بندہ دا زان سادر توکڑی دی جمی کی او دس چاری دم نشتا او دے دا سادر پا پلو قرآن شریف رانی سی گناہگار دے پرے باندے دا سادر دا بدن نا لری کا او لاس کے واخلا بیا پہ قرآن شریف راوال اجازت تے ہو چے دا پا بدن دے استعمال کے راغلی لی نو دا ستا دا بدن حکم کرے نو بیا او دا سا لاس ہم نشی وروڑے بیا او دا سا سادر ہم نشی وروڑے. پلستون پلمن ہم نشی نوے ذکر دا لستون دا لمن دا ستا پا بدن اغسطشی ویلے نو دا بدن نا کپڑا لری کا نو پلاس کے راوالا بیا پہ قرآن شریف کا راخ لے نو لاغشتے شی. او دارنگ پا جنابت کی دا قرآن شریف تلاوت منع لے نبکے چا لاس نشی وروڑے نو جب بسنگ وروڑے چا پا جب تلاوت کے وڑا بھی او دسے کہ پیاد تلاوت کولی شی چاردان دے نرے کڑے
نو پیاد تلاوت کولی شی او کلوی بی او دسی وی حیض نفاس جنابت وی نو پیاد باندے تلاوت نشی کولی. البتہ نور ذکرون کولی شی خود قرآن تلاوت نشی کولی. زنانا چے کلا بیماری وی نو پدغه وقت کے دوی دا قرآن تلاوت کولی نشی منز کولی نشی. خو ہر منزل لے دا سے زان تیار کی دا منزل ٹیملا لکہ چی دا جوڑا و زان بے تیارو او دا سیاردان با اکی او پخپل مسلم کینی او دا قرآن دا تلاوت نا غیر نور ذکرون با کئی دوم رسات چسونے پا منزل وقت رو دا کامل من ثواب با اللہ ورکی من نیشتا او دا منزل ثوابی ہو شو پر خاص روزو کے با دقا سکی. انہو لقرآن کریم فی کتاب مکنون بے شک دا قرآن عزت والا کتاب دے فی کتاب مکنون لکل شوی دے پا پردے والا پوشیدہ کتاب لوح محفوظ کے لا یمسہو نمسکی بدے لرا یعنی ندے مسکی الا المطہرون مگر پاکیزہ خلق. تنزیل من رب العالمین نازل دل دے کتاب دا اغی اللہ دا طرف ندی چی رب العالمین دے دا تمام مخلوقات و پالن کرے. افا بہذا الحدیث انتم مدہنون افا بہذا الحدیث آیا پدے خبر باندے انتم مدہنون تاسو بسستی کوئے. دا قرآن اللہ درک نو دے کے بسستی کے اللہ حکمون درکرل نو دے کے بسستی کے نو پدے کے سستی مکوا. افا بہذا الحدیث انتم مدہنون آیا پدے خبرو کے تاسو نرمی بکوے. مدہنون ادہان نا مشتق دے او دا ادہان مانا تیل ورکول. دا اس پنے دا ڈیبرے دا کابلے دیر سختی وی نکولاویگی نو مصری و تراسی و پوٹے غلے تیل ورواچی نو چے تیل واچی و لک صبرو کی نو بیا پا معمولی کوشش باندے آغا ڈیبرے و آغا کابلہ چے پا دیر زور نکولاوی دا تیلو نپس دیر پاسانا کولوشی نو تیلو سر دا کابلے و دا ڈیبرے دا نرمی شلے نو کیو سرے دیر سخت طبیعت والا دے او تو تا دا سی نرم خبر شروع کی ناغل دی تیل اولا گلنا نرم شروع تا نو دا تیل لگول دا پہارا جب کی دی پا عربے کم دا جملہ استعمالی گی پا انگریزے کی پا اردو کی پا پختو کی ہر جب کی تیل لگول دی نو تدہین پا عربے کی تیل لگول انگریزے کی آئلنگ تیل لگول اردو کی تیل لگانا پختو کی تیل لگول ہر جب کشتا نو دے تیل لگول سرا نرمی رازی نو دے دے لازمی معنی شوا نرمی اگر تیل میل ختم کا اس دے نرمی معنی شوا نو ناجائز نرمی دل مکوا پا ناجائز موقع کی نرمی کول خنری دا دا نفاق پا معنی کلا دا طہارت خبر ہو شو لچ قرآن شریف با مسکی نا مگر پاکیزہ خلق نو پاکیزہ خلق چی منز کولی شدا سے خلق دیتا پاکیزہ ہوئی نو چی ورو کی او دس نی قرآن شریف ویلی شپایات خلاص بورو لینا او دس چاردان دی نشتا نو پیاد ویلی شی خلاص بنو وروڑی او چه جنابت وی حیض وی نفاس وی نبلاس وروڑی
او نہ تلاوت کے وڑا بے اودسے کی پیاد تلاوت کی گی لاس بنوڑے لو یا بے اودسے کی نہ با لاس اڑے اور نہ با تلاوت کے حالت جنابت دا سنی چی دا بندہ دا فرشتو دا ڈلین او دا اللہ دا رحمت نیو پوٹی لری لری وی نو چی کل بندہ پا جنابت کیوی نو فوراً دے لاب دی ناراستی دے نکی کہ وقت تیری گو دے دے پا جنابت کی پروتی یا وہ یخنی میں کی گی یا بل سا نو چی سمر زر کی دیشی نو زان دے پاک کی افا بہذا الحدیث انتم مدہنون آیا پا دے خبر باندے تاسو تدہین نرمی کوئے یعنی دا خدای دے حکمونو منلو کی نرمی مکوا حکم منا وَتَجْعَلُونَ رِزْقَكُمْ أَنَّكُمْ تُكَذِّبُونَ وَتَجْعَلُونَ رِزْقَكُمْ او دا تاسو خپل روزی و حصہ گرزولی دا چلا قرآن پا حکمونو کی نرمی کے سستی کے او دا حق تکذیب کے او کارونا خدای کی تا بندہ یا دے مخلوق یا دے باران دا باندے خدای کو تو دا فلانی ستوری نوشو نو دا نرمی مرمی مکوا تا ایلزان لدا برخا گرزولی دا فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون فلولا اذا بلغت الحلقوم تصولنا فكم وقت چدا روح دی گڑگڑ تر ورسیدو وانتم حينئذ تنظرون او تاسو پدغ وقت ورتا گورے دا بندہ دا قیامت نہ انکار کئی پس دا مرگ دا جمدن نہ انکار کئی او دا مرگ وقت راشی نو دق وقت لک خیالو کا چی تو گورا چی دا عرص دا اللہ اختیار کی کدا ستا اختیار کی دی دا ہر بندہ پر اخپل زان کے اختیار نشتا او پدے نورو بندیانو کے ام اختیار نشتا یو قریب الموت انسان کہ دا روحی گرگرو ترو رسی گی نو کی چاپیر دا خپل خپلوان و تناستی رشتہ دار دوستان ناستی او دا دے بندہ حال تا گوری او دا ارچا محبت دے دا دے بندہ سرا نو غواری چی دا در روح دے لار نشی دے وفات نشی او دغه وقت دا طول بندیان عاجز دی او کنا تا چا وسرسی گی چی دا مڑے دا مرگ نے بچ کی زن کدن شروع دے او دا طول بندیان دقا سے حیران پاتی یا اللہ خیر یا اللہ خیر نو دا روح سوک واپس کولی شی دقا دے کہ ہر بندہ ترقبل عاجز احساس شو دا یو بندہ روح بچکولی نشی او اللہ وی دقا وقت کے زو دا علم او دا قدرت پا لحاظ تاسو نا دی ملی تا دیر نزدے یما دا علم او دا قدرت پا لحاظ باندے دی ملی تا دیر قریب یما دا قریب کے دو مطلب دا کہ دا اندرونی او بیرونی حالاتنا اللہ وی زو واقف یما زما پورا قدرت پا دبا نشتا تاسو ما نوینے زما قدرت دغا وقت کی نوینے اللہ وی زما قدرت نوینے تو نہ پوئے گے کہ دا عرص زما دست قدرت کی دی خلاصہ دا شلا کہ تاسو طول پا شریک باندے دا یو انسان دا روح و دا زندگی حفاظت نشے کولے وسم پیرشی نا اوی ما سر ہر قسم قدرت شتا چی دے دیتا واپس کم روغ جوڑے کم دتا یا ملکما نو دا عرص دا اللہ دا حکم تابی دی چی کل دا یو انسان دا روح وطلو وقت اللہ مقرر کرے
ٹک ام پا اق وقت بانے بروح ازی حصوں کے منی کولی نشی. نو بندہ دے مثال تاو گورا کتا دا خبر گنے چھ پس دا مرگ جمدن نشتا او تا دا خبر گنے چھ مالا اللہ دیر قدرت را کر یا ما کے بغیر دا اللہ نا قدرت شتا نو تخپل زان تاو گورا دا خپل قوت و دا قدرت امتحان پدے دے کیونکہ دا یو انسان روح واپس کولی نشی نو دا قیامت پرد بدا تمام مخلوق اللہ جمدی کئی نو تے منی کولی نشی او تا دا اللہ دا گرفت نا بار کے دے نشی. فلولا اذا بلغت الحلقوما فلولا ترجعونها دا روح چی گرگلو تا رسیدے لے اذا بلغت الحلقوما ہر کلچ دا روح دا گرگلو تا رسیگی نو فلولا ترجعونها تاسوی ولی نواپس کوئے وانتم حینئذ تنظرون او تاسو دے بندتا فدق وقت کے گورے چی دا روح پرواز کئی وانتم حینئذ تنظرون او تاسو ورطا گورے ونحن اقرب الیہ من دے بندتا دیر قریب منکم ستاسو نزیات ولیکن لا تبصرون لیکن زمادہ نزدیکت و دا قوت و قدرت چلے نو تاسو نوینے نپوئی گئے. فلولا ان کنتم غیر مدینین فلولا ترجعونها دا روح تاسو ولی نواپس کوئے ان کنتم غیر مدینین کچارے تاسو دا چا دا حکم دلان نے نئے پخپل ازان تا قادر مطلق و نراشد ایو روح واپس کا فلولا ترجعونها دا ترجعونها رسط دے سرو لگوا فلولا پس ولنا ان کنتم غیر مدینین چا تاسو دا چا دا حکم لان نے نئے فلولا ترجعونها دا روح تاسو ولن نشے واپس کولے ان کنتم صادقین کچر تاسو رشتنیے چا منگ پخپلا عرص کولی شو کدا اللہ خبر تاسو دا غیر تکذیب کوئے دا بل اختیار نمانے نو دا روح ولن واپس کے فاما ان کان من المقربین یو بندہ چلنے کرے او دا روح پرواز کئی نو مخکنے کان اصحاب الیمین اغوی مرشوی دی دا اغوی روح دا سر رابطہ کئی فاما ان کان من المقربین پس کچریوی دا بند من المقربین دا اللہ دا نزدے بندیانونا فروح و ریحان نو راحت تے او کل روزی دا ریحان کل روزی دا و جنت نعیم او دا جنت نعمتن دی باغ دا نعمتن دا جنت دی واما ان کان من اصحاب الیمین او کدا بندہ دا اصحاب الیمین کی طرف والا مومن وی فسلام لک من اصحاب الیمین پس سلام دی پتا باندے من اصحاب الیمین دا اصحاب الیمین دا طرفنا مخک چکم وفات شی دا غیر طرفنا دے نوی مردتا سلام واما ان کان من المکذبین کچریوی دا بندہ دا تکذیب کون کنا الضالین و دا گمراہانو نوی کافر وی فنظل من حمیم پس در پار میل مسیاد دا گرم ابو دا جہنم و تسلیت جحیم او داخل دل دا اور دی پا جہنم کے داخل دل دی ان هذا لہو حق الیقین بے شک دا خبرہ حق دا و یقینی دا دا یقین لائق دا فسبح باسم ربک العظیم پس پاکی بیانوا دا نم دا خپل رب چی دیر لوے دے دا خپل رب دا نم پاکی بیان کا حکم کئی اللہ چی فسبح پاکی بیان کا بیوزل پاکی بیان کے ہوا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.